السلام علیکم۔ اڄ ہن میݙیاں ترائے ڳالھیں۔ پہلی، بہاول پور وچ اساں بݨیندے پئے ہیں کو ورکنگ سپیس۔ جیڑھے فری لانسر ہن، چھوٹے فری لانسر ہن، وݙے فری لانسر ہن یا سٹارٹ اپ ہن، تے انہاں کوں ہک اچھا انوائرمنٹ چاہیدا ہے۔ او اساں پورا انوائرمنٹ سیٹ کر کے ٹیبل، چیئر، اے سی شیسی، electricity, power, U P S, internet, سارا کجھ ݙیسوں۔ ہک نال فری اچ چیز ݙیسوں، او ہوسی کوچ۔ تساں جیڑھی فیلڈ دے فری لانسر ہیوے، تہاکوں کوچ ݙتا ویسی، جیڑھا تہاݙی کوچنگ کریسی، تہاکوں کوئی پرابلم آسی تے او سالو کریسی۔ ݙوجھی ڳالھ میں اے کرݨی ہے کہ جتنے وی ساݙے وسیب دے بندے آن لائن کم سکھدن یا شروع کریندن، 90% لوگ فیل ہن۔ او کیوں فیل ہن؟ تریجھی ڳالھ میں اے کرݨی ہے کہ اڄ میکوں ملی ہے ہک ٹافی، اور ٹافی نال میکوں ہک چیز سمجھ آئی ہے، ایندا فائدہ کیا ہے او میں تہاکوں ݙسیساں۔ اے فائدہ تساں لازمی سݨنے۔ ہیں ہک ٹافی دا استعمال کرو، تہاݙی زندگی دے سارے مسئلے ختم تھی ویسن۔ اے ہیں ٹافی دا کمال ہے۔ اے میں اینڈ تے ݙسیساں۔ پہلے میں ݙساں، اساں بہاول پور ہک اچھی جگہ دے اتے، ہک کھلی جگہ دے اتے کو ورکنگ سپیس بݨیندے پئے ہیں، جیندے وچ اساں اپݨے فری لانسرز کوں، نویں ہن، پراݨے ہن، سینئر ہن، ایکسپیرینس ہن یا چھوٹے سٹارٹ اپ ہن، انہیں کوں ہک سپیس ݙیندے پئے ہیں ساری فیسلٹیز دے نال۔ مقصد کیا ہے؟ مقصد ہے کہ ساکوں تھوڑا جیہا ایکسپینس مل ویسی، لیکن تہاکوں ہک ایسا پلیٹ فارم مل ویسی جتھاں تہاکوں مینٹور وی ملسن، ٹرینر وی ملسن، تہاݙے پرابلم آسن تو او وی سالو تھیسن، تے تہاکوں ہک پروفیشنل کم کرݨ دی جگہ وی ملسی، انٹرنیٹ دا وی کوئی مسئلہ کائنا ہوسی، سیکیورٹی دا وی کوئی مسئلہ کائنا ہوسی، ڈے نائٹ فل فلیجڈ تہاکوں آفس مل ویسی۔ اے آفر ڈیرہ غازی خان وچ وی ہے، اے آفر بہاول پور وچ ہے۔ ایندے واسطے ساݙے کنے ہک گورنمنٹ دا ڈیلیگیشن آندا پئے، جیڑھا آ کے چیک کریسی کہ آیا ایں پروگرام کوں تساں شروع کرو اور اساں تہاݙی کیا ہیلپ کر سڳدے ہیں۔ اساں انہاں کوں انوائٹ کیتے سے۔ 9 تاریخ کوں بہاول پور وچ اوپن ہاؤس ہے۔ میں انوائٹ کریندا سارے فری لانسرز کوں جیڑھے بہاول پور دے ہن، او آ سڳدے ہن۔ ہک تاں ساݙی ورکشاپ ہوسی، اوندے وچ اساں کویسچن آنسر کریسوں کہ تہاکوں کتھاں پرابلم آندی پئی ہے یا جیڑھی فیلڈ وچ تساں کم کریندے پئے اوندے وچ کیا پرابلم ہے، اساں تہاݙی کیا ہیلپ کر سڳدے ہیں۔ ہک تاں فری لانسنگ the discussion تھی ویسی، اوپن ہاؤس ہے، کجھ وی ڈسکس کرو، لازمی نہیں سارے سٹوڈنٹ، کوئی وی بہاول پور دا کوئی وی بندہ آ کے جوائن کر سڳدے۔ ݙوجھا او فری لانسرز جیڑھے گروپ دی شکل وچ ٻہݨا چاہندے ہن، اپݨا چھوٹا آفس بݨاوݨا چاہندے ہن، او آہدن اساں انویسٹ کجھ نہ کروں لیکن ساکوں پورا آفس مل ونڄے، صوفے، چیئر، کرسیاں، اے سی، پورا ماحول ساکوں مل ونڄے تے اساں اتھاں ٻہہ کے فری لانسنگ کروں، تہاݙے واسطے وی آپشن ہے۔ ٻئے او فری لانسر جیڑھے آہدن اساں گورنمنٹ نال رجسٹر تھیوݨا چاہندے ہیں، رجسٹرڈ فری لانسر بݨنا چاہندے ہیں، اوندا ہک پراسیس ہے کہ پاکستان سافٹ ویئر ایکسپورٹ بورڈ ہک ادارہ ہے جیڑھا سارے فری لانسرز کوں، ایجنسیاں کوں رجسٹرڈ کریندے۔ اوندے وچ اساں تہاکوں رجسٹریشن کروا ݙیسوں، تساں رجسٹرڈ تھی ویسو تے تہاݙا ہک ٹائٹل ہوسی، گورنمنٹ دے تساں انڈر ہوسے کہ تساں گورنمنٹ دے نال، مطلب گورنمنٹ دے ریکارڈ وچ ہوسو کہ تساں فری لانسر ہیوے، اے تہاݙی قابلیت ہے، اتنا تہاݙا ریونیو جنریٹ تھیندے۔ کتھیں نہ کتھیں ونڄ کے تہاکوں ایندا فائدہ ہی تھیسی، نقصان نہ تھیسی۔ ݙوجھی ڳالھ میں ݙسی ہے کہ ساݙے جیڑھے کم سکھدن، 90% ٻال فیل تھی ویندن۔ او اچھا میݙے انسٹیٹیوٹ وچ آون، فلاݨے دے انسٹیٹیوٹ وچ ونڄن یا ڈھینگڑے دے انسٹیٹیوٹ وچ ونڄن، کتھائیں وی ونڄن، او سکھݨ دے بعد 90% فیل تھی ویندن۔ فیل کیوں تھیندن؟ اوندی وجہ کیا ہے؟ اوندی ہک سادی جہیں وجہ ہے، تہاکوں سمجھ آ ویسی۔ کیا وجہ ہے کہ ساݙے ٻال محنت کریندے کریندے جوں ہی 95% تے ویندن، اتھائیں چھوڑ ݙیندن۔ مطلب منزل دے نال پہنچے ودے ہوندن، ول اتھائیں ہتھیار سٹ ݙیندن کہ اساں کامیاب نہیں تھی سڳدے۔ اور اے دنیا دا ہک مضبوط ترین یقین ہے۔ کیڑھا؟ کہ اگر تساں آکھو نا میں کامیاب نہیں تھی سڳدا، پوری دنیا اچ جے جیݙا وݙا استاد گھن آؤ، او پچھے تہاکوں کامیاب نہیں کروا سڳدا۔ ساݙے ٻال وی ایویں ہوندن، شودے محنت کریندن، سکھدن، سٹرگل کریندن، فری لانسنگ اچ اکاؤنٹ کریندن، اکاؤنٹ بݨیندن، جیلے ایکسپیرینس تھی ویندے، نیڑے لڳے ودے ہوندن، اوں ویلے او ہتھیار سٹ ݙیندن، یا فیملی the pressure ہوندے یا کجھ، بھئی اے فیلڈ ساݙے واسطے نہیں، اور چھوڑ ݙیندن۔ ایندی وجہ کنے 90% لوگ فیل تھی ویندن، باقی بچدن 10%۔ 10% وچوں 5% ایسے ہوندن جیڑھے اپݨا اکاؤنٹ چلیندن، اپݨی روزی روٹی کریندن، فیملی، گھر خوشحال، چنڳا کم کریندن۔ 5% ایسے ہوندن جیڑھے اڳوں ایجنسیاں بݨیندن، سافٹ ویئر ہاؤس بݨا ݙیندن۔ او اپݨے نال کئی لوگوں کوں انگیج کر ݙیندن، جیویں میں کئی لوگوں کوں انگیج کر گھندن کہ تساں ساݙے نال رہ کے کم کرو۔ او پچھے کلھا بندہ اگر 1000 ڈالر کماندے تو لوگوں کوں نال لاوݨ والا 5000 ڈالر کماندے، 10,000 کماندے۔ جتنا بندے نال جڑسن اتنا رینج ودھ ویندی ہے۔ ہݨ تساں اے سوچو، اگر تساں ایں فیلڈ اچ آوݨے، تہاکوں ہک سادہ جیہا مشورہ ہے۔ پچھے سوچ کے آؤ کہ جینا ہوگا، مرنا ہوگا، تیرے ساتھ لڑنا ہوگا۔ آن لائن فیلڈ کوں آکھ لو کہ کم کرو، ولا کامیاب تھی کے ݙکھاؤ۔ کوئی مائی دا لال ایسا کائنی جیڑھا کوئی وکھری چکی دا آٹا کھاندے تے کامیاب تھی ویندے، تساں نہیں تھی سڳدے۔ سارے ہکو جئے، سارے دی ہکا خوراک ہے، ہکا تربیت ہے۔ شرط ہے کہ او ڈٹے رہ ڳئن، او کامیاب تھی ڳئن۔ تساں ہک سٹیج تے ونڄ کے ہتھیار سٹ ݙتے، تساں ناکام تھی ڳئے۔ جیڑھی فیلڈ وچ لڳے رہو، تو یوٹیوب تہاݙی ہیلپ کریندے، اساں جیہے ٹیچر تہاݙی ہیلپ کریندن، کوئی دوست ہیلپ کر ݙیسی، تھوڑا تھوڑا، ہک کنے، ٻئے کنے، ٻئے کنے، ٻئے کنے، ہک وقت ایسا آسی تساں کامیاب تھی ویسو۔ اگر تساں آن لائن کم کرݨے، پچھے نیت کر کے آؤ کہ کامیاب تھی کے ہی واپس ولسوں، ورنہ کانا ولسوں، کشتیاں چلا کے۔ ٻیا تریجھی ڳالھ اے ہے، اے ٹافی۔ ایندا اڄ میکوں بڑا فائدہ لڳے کہ جیڑھلے تساں کہیں دی برائی کرݨی ہووے نا، اے ٹافی کھول کے منہ وچ چا پاتی کرو، ولا ایکوں چوسیا ٻیٹھا کرو۔ تساں غیبت کنے بچ ویسو، نحوست کنے بچ ویسو، گناہ کنے بچ ویسو۔ اگر تساں کامیابی دے رستے تے چلدے پئے وے، تہاکوں لوگ طنز کریندے پن، تنقید کریندے پن، تہاݙیاں لتاں چھکیندے پن، انہیں کوں تساں جواب نہیں ݙیوݨا۔ اوں ویلے تساں کیا کھاوݨے؟ ٹافی۔ جیلے کوئی تہاکوں طنز، ڳالھیں، ناکامی دی کوشش کرے، تہاکوں ڈی موٹیویٹ کرے، ہوں ویلے ہک ٹافی گھنو، اوکوں کھولو، منہ وچ پاؤ، چوسو۔ اوندے پچھے سݨو ٻیٹھے، سݨو ٻیٹھے، سݨو ٻیٹھے، جواب نہیں ݙیوݨا۔ اوندا فائدہ کیا تھیسی؟ اے ٹافی تہاکوں کامیاب انسان بݨا ݙیسی۔ جیڑھا ٹافی نہیں چوس سڳدا، او پچھے کامیاب کائنا تھیسی۔ او کیوں؟ او ہک کتے ٻلے کوں جواب ݙیسی، ݙوجھا آ ویسی، تریجھا آ ویسی۔ تساں کݙاں رستے تے ویندے پئے ہو نا، ایویں ہک کتا گھور کے، تساں کوئی وٹا شٹا مارو، ولا پنج ٻئے نکھتے آن۔ تساں رستے جیڑھے تے ویندے پئے ہو نا، منزل اوکھی تھی ویندی ہے۔ ایندا آسان جیہاں طریقہ ہے، بس ویندے پئے وے، ایویں کہ کتا بھئی آوے نا، بس ہلکا جیہاں تتکا ہتھ اچ ہووے ݙنڈکا، بس ایویں ہولے ہولے ایویں کھڑکیندا ڳیا، اپݨے پیریں کوں مریندا ڳیا۔ کتا سمجھسی میکوں الریندا پئے، تساں اپݨے پیریں تے مارݨے، پیریں کوں آکھݨے تھوڑا چوکھے قدم چا تے کامیابی دی طرف جلدی پہنچ۔ اوندے نال تساں کامیاب تھیسو۔ اے ہے ٹافی دا فائدہ۔ میں سوچیندا ہم بھئی ساریاں چیزاں ہن پیاں، رس گلا ہوندے، گلاب جامن ہوندے، برفی ہوندی ہے، سارا کجھ ہے، ولا ایں ٹافی دے بݨاوݨ دا کیہاں فائدہ ہے؟ اور گلاب جامن کوں کݙاں ایویں پیکنگ کینی کر ݙیندے سوہݨی سوہݨی، برفی کوں کینی کر ݙیندے۔ ٹافی واحد شے ہے جیکوں اتنا پیکنگ اعزاز ملدے، اتنا شرف ملدے، او کتھ کنوں ملدے؟ اے کامیابی دی نشانی ہے، اے تہاکوں کامیاب کریندی ہے، کیونکہ اے ٹافی تہاکوں سٹاپ کریندی ہے کہیں دی غیبت کرݨ کنے، کہیں منافق کوں جواب ݙیوݨ کنے، اور کہیں ناکام بندے دے ڳالھیں دا، طنز دا جواب ݙیوݨ کنے رکیندی ہے۔ ہیں وجہ کنے جیڑھے فری لانسرز وے، او 9 تاریخ کوں بہاولپور آؤ، 10 تاریخ کوں ڈیرہ غازی خان وچ آؤ، تے ساݙی کو ورکنگ سپیس کوں جوائن کرو۔ ساریاں چیز سہولتاں تہاݙے واسطے اویلیبل ہن۔ تے جیڑھے فری لانسر رجسٹرڈ تھیوݨا چاہندن، او وی آؤ، اپݨے آپ کوں گورنمنٹ نال رجسٹرڈ کراؤ تے سرٹیفکیٹ گھنو۔ ݙوجھے بندے آن لائن کم کرݨا چاہندے وے، تے تہاکوں میں آکھیا 90% لوگ فیل تھی ویندے ہن۔ ہݨ تساں سوچ کے آؤ کہ تساں ہوں 90% وچ ویسو یا 10% وچ اپݨے آپ کوں شمار کرویسو۔ تے تریجھے لوگ ٹافی گھنو، ٹافی کھاؤ۔ ہیوٹ دی ٹافی نہ کھاوݨی، او ذرا دماغ گرم کریندی ہے۔ ہیوٹ دے علاوہ کوئی وی چنڳی ٹافی کھاؤ، منہ چنڳا کرو، منہ مٹھا کرو، درود پاک پڑھو، ایں ویڈیو کوں ترائے دفعہ شیئر کرو تے اپݨے بھرا واسطے دعا کرو۔ وسدے رہو۔ انشاءاللہ میں بہاولپور اچ ہاں، کل آؤ، پرسوں آؤ، 9 تاریخ کوں تساں لازمی آوݨے۔ 2 بجے ساݙا، سوری، 11 بجے یا 2 بجے فنکشن ہے۔ تے فنکشن مطلب، کیا آہدے نا، میٹ اپ ہے۔ تے 2 بجے ڈیرہ غازی خان اچ میٹ اپ ہے 10 تاریخ کوں۔ تے میں پہلے ویڈیو بݨائی ہے، ایں وجہ کنے ہݨ ڈیٹ کوں فوکس کریسو۔ باقی آسو، ملسو انشاءاللہ۔ میں تے ٹافی کھاندا پیاں، تساں کھاؤ نہ کھاؤ، تہاݙی مرضی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔